نہیں نکلدا پاݨی انگلی توں۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے معجزات ہن، قاری صاحب ضرور سمجھسن، تہاکوں سمجھ نہ وی آسی۔ نہیں نکلدا پاݨی انگلی توں، تے جئیں پنج چشمے چلائے ہتھ حضور دا ہا۔ سئیں ہتھ جو پھیرے ٻکری دے، ایݙا کھیر آئے ہتھ حضور دا ہا۔ نہیں بلف بݨدیاں کدی کھجور دیاں چھڑیاں، جے بݨ بلف ڳئے تاں ہتھ حضور دا ہا۔ وچ مدینے اشفاق کھجور دا باغ، ہک پل وچ تیار جو تھئے ہتھ حضور دا ہا۔ ݙسا ہا منکر ازل توں اڄ تک اے لتھا سورج ولا آیا کائنی۔ تے جیڑھے سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی طاقت کوں نہیں منیندے، تے شاعر نے انہاں کوں کوئی سوال کیتے، ذرا توجہ کریسو کیا۔ ݙسا ہا منکر ازل توں اڄ تک اے لتھا سورج ولا آیا کائنی۔ اوئے پتھر الائن سمجھ نہیں آندی، انہاں کوں کلمہ پڑھایا کائنی۔ اوئے جابر دی جوڑی کوں زندہ کر کے تے نال اپݨے ٻلہایا کائنی۔ ایں چن اسمانی دے ٹوٹے کر کے تے واپس اونویں بݨایا کائنی۔ اڄاں وی وقت ہئی توں توبہ کر گھن، اے راز ایہجا ݙساوݨا کائنی۔ اوئے حشر دے ݙینہہ وچ تیکوں احمد نبی دے باجھوں چھڑاوݨا کائنی۔ صدقہ حضور دا سب کوں رزق خدا ݙیندے۔ حضور دے غلاماں دا رب مقدر جگا ݙیندے۔ حضور نماز وچ اشفاق رخ چا پھیرن، رب اپݨا کعبہ وی بدلا ݙیندے۔ شیطان انسان دا دشمن ہے، کیوں جو قرآن وت وت آہدے، تے بے ادب دی ساری عبادت کوں رب چٹ آہدے۔ اوئے اوں سوہݨے دا مقام مرتبہ کون سمجھے اشفاق، جیندے پاک ہتھ کوں رب اپݨے ہتھ آہدے۔ میلاد دے جملے اندر توجہ کریسو، جیڑھا رنگ والا بے رنگ نہیں تھیندا، دل کوں عامر زنگ نہیں تھیندا۔ او جیڑھا وی میلاد منیندے، ساری زندگی تنگ نہیں تھیندا۔ جیندا امتی ہیں تیݙا حق بݨدے، جیندا امتی ہیں تیݙا حق بݨدے، تے اوندی شان مطابق یاد منا۔ ایں یاد منا تیݙا ملک ہووے، توں بے شک سال دے بعد منا۔ اے ساݙے نال منا، تیݙی مرضی ہے یا اڄ تھی کے آزاد منا۔ منظور نہ من کہیں ملا دے، جے مومن ہیں میلاد منا۔ منظور نہ من کہیں ملا دے، جے مومن ہیں میلاد منا۔ جنہاں محفل سجائی انہاں واسطے ہک اشعار پیش کریندے پئے ہیں۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی اے۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی اے۔ سوہݨا پھیرا پاویں غریباں دے ویہڑے، جیویں گھن ڳئے تشریف ہو، جیویں گھن ڳئے تشریف توں ایوب دے گھر، ساݙے گھر وی آویں غریباں دے ویہڑے۔ اشعار توجہ کرنی، بڑا خوبصورت اشعار ہے۔ میں کانڈھے وی پھیرن تے جاڳے ٻلہائم، غریب حلیمے توجہ کریسو۔ میں کانڈھے ݙٹھے تے چا کے ٻلہائے ہم، غریبی حلیمی دا لنگر پکائے نے۔ کرم کر کریما، کرم کر کریما، حسین دا صدقہ۔ کرم کر کریما، حسین دا صدقہ، نظراں بھنواویں غریباں دے ویہڑے۔ بخشش دے اسباب ہوندے ہن، پورے عامر خواب ہوندے ہن۔ جیڑھے لوگ میلاد منیندن، اوہے لوگ۔